духтарони чандин деҳкадаи тоҷикистон дар ҷануби кишвар қолабҳои мавҷуд дар рӯстаҳоро шикастанд ва акнун ҳар субҳ дар қатори бачаҳо бо дучарха мактаб мераванд. ин духтарон аз деҳоти гулбоғ, шаҳдрез, файзбахш ва деҳқонободи ноҳияи вахш буда бо тай кардани аз 5 то 7 километр худро дар ҳудуди 40 дақиқа ба мактаб мерасонанд. мактаби шумораи 30 дар деҳаи деҳқонободи ноҳияи вахш ҷойгир буда аз деҳаи файзбахш 7 километр ва аз деҳаи шаҳдрез 5 километр дур аст. میبخشید دخترک نام نسبتون نام نسب من خوجه ورخشانه. خواننده صنف چند؟ خواننده صنف 9 ب. ما از دهه گلباغ میبینیم. از سبب راهمون دور است. با الاسپید میایم که یعنی که خستگی خود را احساس نکنیم. خوب 3-4 سال میشود که من چرخه میرونم و مثال گیم پدر مادر من هم با یعنی زید نیستن که من ولسپیدرانی کنم و ولسپیدرانی کنم. خوب این اختیاری من است. من خودم میخواهم که ولسپیدرانی کنم و یعنی دشواری نداره شما؟ نه. خب مثلا در دهه خود شما مکتب نیست که از راه دور میآید با دوچرخه در اینجا تحصیل نه در دهه ما مکتب نیست. از همین سبب با ولسپید با اینجا میایم. من با واسطه دوچرخه به مؤسسه میایم برای درس گذراندن به خوانندگان. قسم زیادی خوانندگان ما است که از دهه شهدریز به مکتب میآیند و یا نیز با واسطه دوچرخه به مؤسسه میآیند. در مؤسسه برای در راه قاعده حرکت راه آموزگاران کارهای فهماندهی رو میگذرانند که در راه در یک طرفی رو بروند و یگام چی نشود حادثه های ناخوش نشود. هر روزه راهبر سینک با خوانندگان صحبت میگذرانند و درباره قاعده بی‌خطری در راه هم گفته میگذرند. дар мактаби 30 деҳаи деҳқонободӣ вахш ҳудуди 900 наврас ба таҳсил фаро гирифта шуда бештар аз 30% хонандагон бо дучарха ба дарс меоянд. و سبب اون که در بین دهه ها در اینجا نقلیات نیست و خوانندگان نیز بجز با دوچرخه آمدن امکان دیگر ندارند تا که سری وقت به درس حاضر شوند و در این دهه خیلی کم هستند دخترانی که اصلا دوچرخه رانده نتوانند و من نیز هرچند تلاش کردم که دوچرخه رانم ولی متاسفانه به من میسر نشد، هرچند که خیلی آسان به نظر میرسد این کار.